سلامات كمي تخونو كمي لكم كمي كنيكم دحان ديكم لو مونكم تلمودوز محارو ميديا ازارارو تزلو زعباتات كندرينا سينجل كاسل حدار كاسما اشي كمغون غازيتنيا مدن دكتور دبرتين زولتو دكتور دبرتين غوربكه 24 ساعات يسرح دقي من خيبل زبل كاشم غيركا يا كلاتنا يوخاناينا نول كم زنهرنا ردو يو ግን اشي كمغون عخون كزناغعن كودسن زقول فيديوهات تزغاجم انيو ሰላም ጤና ይስጥልኝ ይህ የሰዓቱ ዜና ነው ኮሜዲያን ሃፒ እንደፈለገው ይቃኘዋል ያሁን ለየት የሚያርገው እንዴት ባንድ ሰው ላይ አገሪቱ ላይ ይቃናል ሰው ሀገር የሰው ነው ወንደራስ አይሆንም ቢከፋውም ቢቸገርም ቢያዝን ሙሶሲ እትናይኩሲ ረቂቅሲ ሙዝና ይስለዋል ዋት ጎና አላ እሺ ዚዮምን ካለቶምን ክንድሬና ሰናይ ምክትታል أشي እሺ ሰላም ኮራ ተከታተልተና እንኳ ብዳህን መጻውና ዝፈር ዝሆነ ቻናል አስተቀድመ ቪዲዮ መጀመርና ነዛ ቻናልና ሓደሽቲ ዝኾንኩም ሰባት ሳብስክራይብ ሼር ላይክ በመጓር ድጋፍኩም ይፈለየና ሌትስ ጎ አይተዝሕላ ሃባ ነዳዲ ሸርበሎ እሺ ቤት እስቲ ከማፈት ቪዲዮ ከሆነና በዚያ ክንጀምር لقمات نعلي صعيي لقمات موسوسي اذناي خسي رقيقسي موزنا يسيوادا دبس وات غونا حنا ناخو بسبب ايدين زباسه زلوا بيتسب يولي لا نبالات يمصو صاشمي اي تماتني بسنتي يكتوم ብቻ خيوላ መጨረሻ ቤተሰብ ሄሎ አይ ከማን ይخسرون عما نعم حبيبي نعم بيب كل نقرينا ذات انا نعم ጨደሺ ወድዛ ጸማም ምጽርፊ ቤተሰብ አነ ህንድ አክተር መኖተሚው ነህንዲ አክተር نيابو من يتبال سيت من العلا زي قال العلا صيحه جدو هي قصه العلا خمسه نقري حبيبي واي ليه فلتخي سؤال فلتخويا انا لا علي يا فلتخي انقرنا حمد اصحى لا مصرفي بيتزل لا سمعهم يفسخويكو خمسة عينة نستكوا زلوا مثلا زي محسوب مالتي كوميدي لكم سيلكم حظوا بيتسب يا خاني ديو ሰው ሀገር የሰው ነው ወንደራስ አይሆንም ቢከፋውም ቢቸገርም ቢያዝንም ብቸኛ ነው ያቀናበት ጉዳዩ ሞልቶ እስኪመልሰው አሜን ብሎ ዝም እንጂ ቢነኩት ያፈር ነው አግዘኝ እናቴ ጸሎት የአባቴ ምርቃት ይርዳኝ የለኝም ሌላ መጽናኛ ብቻዬን ሳዝን ሲከፋኝ ከአገሩ ከሞቀው ጎጆ ከክፍሽ ቢርቅም ልቤ አብሮኝ ነው እምዬ ፍቅርሽ አብሮኝ ነው የእምነት ማተቤ خميري ما ቤተሰብ ድምጽ ዝቆላ አይተመቸኩም ማለት ደስ ይልን የምጽ በጣም ይጽም ድምጹ እስቲ ቤተሰብ ካሚት ሬት ጎርጎ ነዛውና እና ሰላም ጤና ይስጥልኝ ሃፒ ሰዓቱ ዜና ነው ኮሜዲያን ሃፒ እንደፈለገው ይቃኘዋል አሁን ለየት የሚያርገው እንዴት ባንድ ሰው ላይ አገሪቱ ላይ ይቃናል በዚህ ሰዓት መንግስት ራሱ ማንካ የማይጥል ምጣድ የታለ እንደማለት ነው ወደ እርሱ ዶክተርም ልጣ ስግጥ ፍምስ ትውልድን ያበላሻል ያሉ 30 40 50 ኢትዮጵያ በእጁ መዳፍ ያለች
ታዲያ የት ነበሩ? ይህ አባዜ ግና ሌላ ነው። ታሪኩ ይሄ ነው። እርሱም ስግጥ ብሎ እንቅልፍ ላይ እንደነበረ ግና ያስታውቃል። ታዲያ ከእንቅልፉ ሲነሱ ለምን ዓመተ ምህረት ብቻ እዩ? ከዓመተ ምህረት በፊት ወራት ቀናት እንዳሉስ ለምን ይዘነጋል? ወደ እርሱም ልምጣ። አንድ ስግጥ ብሎ መኪና የያዘና ስግጥ ብሎ አንገት የመታ አንድ ነው ቢሉ ይህ ግን አባዜው ሌላ ነው። ይህ የፖሊስ ኮሚሽን ስራ ነው። እርሱም ሳይሰግጡ አይቀርም። አባዜው ወደ ሌላ እየሄደ ነው። በአሁን ሰዓትም ከስግጥ ወደ ስግጥግጥ የታባቱ ሃፒ በአማርኛ መጽሐ ተበቻና ግን ባይዞ ደስ ብል መግለጽ ቤተሰብ አይተመቸውኩሚ አውና አዱናይ ዝሃቦ ሐሳብሲ ታይኒ ጌጋሎ ትልወትልኩም ቤተሰብ አው ኮመንትኩም አው አራት ታይ ማለት ቤተሰብ استعدلي واي አንተ እንዳኮን ከጻርጻር ትብሊ አንተ ታይ ከጻርጻር ዘየብለለኒ አለስ ካብ ቀደመ ጅግና ሰባይዝ እሺ ጅግና ሰባይዝ ብትነረ ዋ ማን እንዳይጎድለን እንዴ አንኮ ጅግና እኮ አይ ታይ ጅግና ክትኮን ወደይስ ሰማን እንዴ እንታይ ጎድለን ንብለ ኩሉ ጅግና ንምዃን ሲ አለ እንታይ ጎድለን ንብስሩ አታ ካልእ ሲትራ ፍሐዊ ኣብ ዓራት እኳ ከኸን ዘይትፈልጥ ኣብ ዓራት እኳ ከኸን ዘይትፈልጥ ናበል ናፍታ ዓራት ሰቤቲ حياليا ቤተሰብ ታይም ጎሩ بخي خدورت زغن قدي خدورت بيتسا تلوت ليكم بيتسا انا بز حسابي من كل اللي كلن اسخون كم تلمر كي تجانو زمثلكم لترايكم حسب كتقمطوا تخليكم بيتسبنا فرنجي زمان انا حاشا زرب خنيوا زر اللواي بيتسا يا خني اي زر اللواي انا زري ببوادي بدي زي تفلت امر زر اللواي زر بيتسا زر اللواي اورس عندهم بليزاتهم كانوا تريقوا منهم بيتسا وي فرنجي وي صعدا ورساتي خايو جميركمو من بيتسا لنگرو اسخم تايسانكم نمحز منم يزي داغتكم يا غني بيتسا زي هوسبوت زخفتا عركخه زرخوم چغرات بزحات يم زخون بايزوي هوسبوت زخفت سب استي مجمريا زي فيديو بحدن ري بيتسب اي ادخلي لين كتكبرلا እሺ ሆት ስፖት ታዲያት ሆት ስፖት ها لصقومات تي لصقومات እሺ ፖስወርዳኻ صقومتي اي صقومتي ارانز قول عزيز تسالي ايوم يتم يخبسرو هي تايو هاي بودو تسال اخي انا بطعمي الفوتو تاي باغير خنا اخي بغات متعيسوي تاي غير خنا زاش قابي تخمي تخني يخبسرو تخلي غيرلي تريو الحزن زمسل قصي اي دقامي 4 ب5 لخنا قص مرق اسدي مسلا غزاهم بتي زفنጭ لكم طرس لمسئي ساعه يبل بصرو كوبي إلي ولي لك لا خاطر تروح نزل أكله أشقابي تخدم تخليه ده بصرو تأجير تفلتس قاقي مخنا تمسي هوت سبوت خافت سبسكرايب نقبل حق زيني إذا ماني قبل الخا مانم عرسي ما نقولهم أرثوذكسيان ياقيتاتهم نكم ملوس تزجاجي مودي منيو فلاقي عرسي مالهم على يوتيوب شانل كترخوا تسخليهم حس خيتهم سبسكرايب فلاقي عرسي ما بايزوي سبسكرايب نقولكم بيتسب أنا نغط حزيز بصحنا سبر حبريكا እሺ يزرو ترحس الرفاينه ابي عمتا حاد غزي سلاز تقننت ابي راسا زنورو بركت زولو نبرتي استفرالو نا تفرقوا كم بركبو ويزرو مشفن حبيرن انا ابسعت كنت تقننا كبيدي ነገሩ خبيدي ቤተሰብ እሺ ቤተሰብ እዚያም ካውራና ድማ አስተናፍትና የመወዳታ መደበይ ኮስደኩም መስጉን ጋዜጠኛ መድህን ብዛዕባ ዶክተር ደብረጽዮን ዘወለተኒ እስቲ ዝቪዲዮ ጋውዘኩም ቤተሰብ ዶክተር ደብረጽዮን ገብረከ 24 ሰዓት ይሰርሕ ደኺሙ ንኸይበለ ዝብል ታሽሙ ጌርካ ያው ሁላትና ዮሐናይና ንብል ከም ዝነበርና ርዱ እዩ ግን ካብአቶም ዳዊት እውን ሓደ ነይርሞ ምናልባት ኣብዚ ኣብ ልዕሊ ህዝብ ትግራይ ተፈጢሩ ዘሎ ፀገምስ ከም ዳዊት ታይኮን ይስምዕ ይኸውን ጽቡቅ እንታይ እዩ ስለ ምስ መለስ ከነጻጽሮ እንተለኹ ደብረጽዮን መለስ ቂመኛ ነይሩ ኢለ የዛነ ብፍላይ ብጾቱ ዝወስዶም ዝነበሩ ሽኩምታት በስ 93 ዝተፈለዩ ሰባት
اوكي نخسقوق مبارك على خفتي ود تي مشو تتحيز رخو وزنور طقما طقمي نخسؤن مبارك على كاوص اجن ولا من يولك مسرا بيتو كيدوم نخسرقو زي مفقاد ابن رጋሽ የሚገብሩ ዝርእ ዝነበረ ነገር ነይሩ ገለገሊኡ ብቀረባ ዝፈልጦም ሰባት ኣብቲ 17 ዓመት ዝተወሰደ ዕጥቃዊ ቃልሲ ጉድኣት በፂሕዎም ጥይት ተባዓፅዎም ውሽጢ ዝነበረ ሰባት ጦር ኃይሎች ናተበላለሱ ይሕከሙ ዝነበሩ ሰባት ድሕሪ 93 ብዘሎ ፈላላይ ምክንያት ነውሳትኩም ተረፊትኩም ይኹም ሶ ነፃ ሕክምና እቲ ጉድኣት ዝበፅሖም ቅድሚኡ ብዘሎ ነገር እዩ ማለት ድሕሪ ተመሊሱስ بدحريه يكون انت غوديم زو ساعات يعني كسب ندو كيادوتات يغبر نيرو ملسنا اوتات ያው ሞተ ይወቀስን اوتات سيريس ሆነ ሪዘርቬሽን ደብረጽዮን ክሬት ተለኹ ግን ቀኖዕ ፖለቲከኛ እዩ ላይ አመን ነረ ቂመኛ ይኮነን ናይ ዓቅም ጸገም ክህልዎ ይኽእል ግን ቅንዕና እንድራሃልዩ ናይ ዓቅም ጸገምስ ይሽፈን يا بيتسا كم تسمعهم يمثل هذا فيديو زي تلو تليكم بيتسا أو كومنت حسكم كتبوا تقوليهم أزي لبيتسا ونالو مدبنا أزي يوم وصل نيرم بخلي فيديوز كعند رخب بيتسا زي channel دي سبسكرايب مقر عيتروسي عيهم يمتشهم شير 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 أسي شير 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 لايك شير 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 أسي شير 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 لايك شير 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 أسي شير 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 لايك شير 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 أسي شير شير